کانی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە ژنان ڕادەوەستین، هەروەها لەسەر بەرچاو ڕوونی چاوکراوی کۆمەڵگا سەبارەت بە مافەکانی ژنان چین. لە ماوەکانی ڕابردوودا کوردستان نیوز هەواڵێکی کرد سەبارەت بەوەی کە پارێزگای دهۆک وەکو باشترین پارێزگای وەکو کەمترین تۆمارکردنی ڕێژەی توندوتیژی لە پارێزگای دهۆکدا بوومە هەواڵێکی دڵخۆشکەر. جا با بزانین لە چاوی ڕێکخراوەکانی ژنانەوە ئاستی توندوتیژی بەرامبەر بە ژنان چییە. بۆ مەبەستە ڕاستەخۆ دەچین لای زۆر بەڕێز گوڵچن شکور، بەرپرسی پرۆژەی ڕێکخراوی ئێمە لە دهۆکەوە لەگەڵمان دەبێت. گوڵچن خان سڵاو لێبێت، بەیانیت باش. دەستپێک دەمەوێت ئەو بپرسم لە چاوی ڕێکخراوەکانەوە لە ئێستادا توندوتیژی بەرامبەر بە ژنان لە دهۆک لە چ ئاستێکدایە، خۆ ڕەوشی ژنان بە گشتی لە پارێزگای دهۆکدا چۆنە؟ سڵاو، سپێدە باش. دەستخۆش بۆ وەک دەستخۆش بۆ کەنالی کوردسات و بەردەوامی دایە و سەخکردنە ڤان 16 ڕۆژی ڕۆژên تەندوتیژی دژی ئافرەتان. ئەس قارم بێژم هەتا حدێکی ڕەوشە ئافرەتە باشە کوردستانی سوورە عامە و دهۆکی ئەکید، بەس نەگەهتیەوەی حەدیەک و یا ئەم پێتڤیک و و ژن چەنگومە گەلک نەوعی ژنە هەیە. ژنە هەی گەهتیە حەدێکی کو تەڵبا مساواتت کەت، حریەتا خۆ هەیە، تند ناهل قبول ناکەن تەندوجدیجی سەری بێتە کاروینان و گیات ئەکید یات نفسی وەختی دێت عایلەکە محافظ دەیات، مجتمعەکی محافظ دەیە و عایلاوی بەردەوامی پشتەڤانیاوێت کەن. مە نفسی وەختی ژن هەیە کو دزانت ئەو تەندوتیژیە بسەری تێدە کرن، بەس ژبەر کو ژبەر مجتمعی یان ژبەر بەلکی زەلامەوێ تەندوتیژیە بسەریت کەت نەقارت مثلا خۆ طلاق دەت ژبەر وەک چاوە دیتنا مجتمعی بۆ ژنە مطلق چاوەیە خۆ بێدەنگت کەت و ما هەی ژن یعنی بینێت ئاساییە و هەکە تەندوتیژی بسەری بێتە کارئینان بینێت ئەڤ حەقێکی حەقی زەلامیە و وتبینێت کو ئەو بەس دیل مال بت بچووکا خودان کەت شۆلێ مالێ کەت و وی حەق نینە دەرکەڤت ما هەتاڤی حەدی ما ئەف نوع ژنە هەیە حتى الدهوكي بلكي القضاء والناحية شيء أكيد بەردەوامە بەس ئەکید ڕێکخراوی ژنان دەورێ خۆ گەلێک باش هەیە پشتی ئەکید پشتی 2014 پشتی ئەو کارساتە شنگالێ گەلێک ڕێکخراوین ژنان دەعم هاتیەکردنە بووان کو بتر ناف کەمپێن ئاوارە شۆل کەن بەلکی مەدیتیە کو یا پێتیڤە ئەمش دەرڤەی کەمپاشی شۆل کەن دەعمی وان ژنە بکەن بتر خەدەماتە پێشکێشی وان بکەن دیارکردنا مافێ وان کە چەند ئەف تەندوتیژیە تەئسیرە لەسەر وان بکات لەسەر نەفسیەتە وان بکات بەلکو هەکە ئەف تەندوتیژیە نەمینێت هەکە ژن حەقی خۆ بزانت ئەکید دێ کوردستان یان دهۆک یان هەر پارێزگەهێک پێشکەڤت و مجتەمع دێ پێشکەڤت. بەڵێ. بەلێ. خاتوو گوڵچن، هەربەتە ئامارەکانەوەمان پێ دەڵێن کە کەمترین ڕێژەی توندوتیژی لە دهۆک تۆمار کراوە، بەڵام لەگەڵ ئەوەشدا وەکو خۆت باسی دەکەیت توندوتیژی بوونی هەیە. دیارترین ئەو جۆرانەی کە توندوتیژی تایبەت بە ژنان لە دهۆک بوونی هەیە خۆی لە چیدا دەبینێتەوە؟ کامە جۆری توندوتیژی بەربڵاوترینە؟ بەلێ بەس دەنگتە گەلەک کێم بوو. بەڵێ خاتوو گوڵچن دەمەوێت ئەوە بزانم دیارترین جۆری توندوتیژی لە دهۆک کامە جۆری توندوتیژیە؟ بەلێ وەڵاهی هەکە ئەم بێژن وەک رێکخراو ئەم قارە مەشی داتایەن خۆ هەیە داتای مە بارە بتر لێدانە یان ئیساء نەفسیە کو نهۆ گەلەک زێدە بووە مەسەلەن بێژن کە وەک رێکخراو مە داتایەن خۆ بارە بتر مەسەر لێدان و ئیساء نەفسی گەلەک زێدە بووە و بەلکی ئیستغلالی ئەلکترونیشی گەلەکە هەی یا بەردەوامەشی و گەلەک مەترسیە هەی لەسەر ژنێ مجتەمەعی دە و بەلکی ئەم بێژن دهۆک یانی بسوڕە خاسە. بەڵێ گوڵچن خان، بە دیاریکراوی لە پارێزگای دهۆکدا ئەو ئامارانەی کە سەبارەت بە ڕێژەی توندوتیژی لە پارێزگاکەدا هەیە ئاماری فەرمین، ئاماری ڕاستەقینەن، یاخود وەکو ئەوەی کە بەڕێزت لە پێشووتردا ئاماژەت بەوە کرد لە دهۆکدا ئەگەر ژنان توندوتیژیشیان بەرامبەر بکرێت وەکو عاداتێک وەکو کولتوورێکی لێهاتوو قبوڵی دەکەن و ئەوان نایگەیەنە لایەنی پەیوەندیدار، پەیوەندی بە ڕێکخراوەکانەوە ناکەن، پەیوەندی بە لایەنە فەرمییەکانەوە ناکەن بۆی کە بۆی کە توندوتیژیان بەرامبەر دەکرێت. ڕێژەکە بەو شێوازەیە یاخود نا هەر تەنها هەر لە پارێزگای دهۆکدا توندوتیژییەکان کەمن؟ ئایا ئەو توندوتیژییانەی کە لە ئێستادا لە بەردەستی ڕێکخراوەکان و لە بەردەستی لایەنە پەیوەندیدارەکاندا هەن، ئاماری فەرمین تەنیا ئەو ڕێژەیە هەیە یاخود بەشێک لە ڕووداوەکان، بەشێک لە توندوتیژییەکانی سەر ژنان بە شێوازێک لە شێوازەکان ژنان خۆیان نایگەیەنن؟ Wellahî wekî min bihîstî ku Duhok kêmtirîn rêje heye bes nizam ez dibînim reyê min ew data ne kafî ye çunku ew data datekî yanî hikûmî ye meselen belkî em bînin rêjeke geleka kêm jin xasten li Duhokê çi tu şikiyatê biket yan çi tu li daîreyê tendûtîjî yan meselen li hikûmet bes em bînin me rêjeke geleka mezin heye li nav rêxirawan ku me wek min gotî data me heye belkî me Wek rêxiraw me musaede kiriye me me hel mişkîla wê kiriye berî ku bigehte nav ew daîre û yan meselen bêjin rêveberiya tendûtîjî belkî heta niho xelkekî me hew ew waîye nîne ku heke jinek her tewêrê çawa şikekî lê birênin. Ji ber hindê ez dibêjim yanî data gelek belkî ji ber ekîd ji ber komelgehê ji ber edet û teqalî de gelek bêdeng in ya ji min ve belkî eve sebebeke ku rêjayê kêm e. باشە خاتوو گوڵچن کەواتە ئەو داتایانەی کە لە ڕێکخراوێک بۆ ڕێکخراوێکی تر بوونی هەیە و ئەو داتایانەی کە لە بەڕێوبەرایەتی توندوتیژی ژنانی دهۆک بوونی هەیە دەکرێ بڵێ هەمان کۆکراوە نین بۆیە ئامارەکە پێت دەڵێت کە ئاماری توندوتیژی لە دهۆک کەمە؟ زانی چاوە مەنە من گوتی gelek rêxrawên jinan dihok şol dikin. Amarê amarê rêxrawan li gel amarê data û amarên rêveberiya tundûtîjî gelek cuda ye. Ji ber hindê belkî ew ew ededek kêm e belkî ew me ew amare kom nekiriye û negihiştiye wê hediyê ku heta meselen ekîd tensîqeke gelek baş e me heye li gel rêveberiya tundûtîjî bes ew amarên me gelek cuda ne. Heke amar li tend rêveberiyê nêne tescîlkirin ekîd net net nakevne datayên salane de. Bes heke em bînin wek rêxiraw gelek datayên xwe heyne û wek min gote te datayên gelek cuda heyne û keysên gelek veşartî heyne. Belkî keysek bawriya wan hemû kesî nahêt belkî heke rêxiraw ew piştevaniya wan biket û Wî diyar ket ku ew qediya wê ya surî ye belkî bitir bînit ya mirtah û bitir behsê keysê xwe biket çunku keys nagehte aîlê yan nagehte mujtemeyê û tête helkirin. Ez bînim eve jî sebebeke ekî. پرۆژەی ڕێکخراوی ئێمە گوڵچن خان کار و چالاکیەکانی لەم هەفتەی بەرەنگاربوونەوەی توندوتیژەکانی دژ بە ژنان چییە؟ گرنگترین ئەو کارانەی کە ئێوە لەم هەفتانەدا پێی هەڵدەستن کامانەن؟ بەلێ ئەم وەک رێکخراوێ ئێمە ئەکید ساڵانە مەرکەزیەتا رێکخراوێ لگەل هەموو پرۆژێن خۆ دهۆکێ ئەربیلێ ئەم ڤان 16 رۆژە ساخت کەن سیمینارێن جودا وەقفێن ئیحتیجاجی یان مەثەلەن گەل سیمینار و وۆرکشۆپ لگەل جیهاتێن مەعنی یان گەل ژنان گەل زەلامان هەموو ئەم دیار دکەن کو کا عنف چەند تەئثیرێ لوان ژنا دکەت چەند تەئثیرێ لوان کچا دکەت نەفسیەتا وان دکەت ku heke meselen em bi wan diyar dikin ku heke jin ya mafê xwe bizane dê çend komelgeha me ew meselen em bijin mujtemeyê me dê çend pêş kevit. Wekî dî jî em ne belkû van 16 roja bi tenê sax dikin belkî em salane yan berdewamî em wek rêxiraw evan yani çalakiyên cuda dikin bo diyarkirina mafê afretê Ekîd bi projanên cuda li gel projeyên cuda bes berema me ew e ku em diyar kin ku me divê jinê bigehîne wê hedê ku ya tetwîra jinê bikin ku mafê xwe hebit mafê xwe ne belkû bes di xêzanê de hebit mafê xwe di nav mujtemeyê de hebit di nav partiyên siyasî de hebit di nav hikûmetê de hebit hemû ciha mafê xwe hebit û jin bite jineka serbexwe maddiyen dema xwe biket dema eyla xwe biket. Vica çalakiyê me berdewam in ne bes van 16 rojan. باشە خاتوو گوڵچن دەمەوێت ئەوە بپرسم چۆن کار لەسەر هۆشیارکردنەوەی ژنان دەکەن چۆن کار لەسەر ئەوە دەکەن کە ژنێک توندوتیژی بەرامبەر بکرێت جا هەر جۆرێکی چون توندوتیژی بێت لە مافەکانی خۆی بێدەنگ نەبێت. ئەم وەک رێکخراو ئەکید ئەم گەلەک جیهان یعنی ئەم گەلەک گەل گەلەک جیها شۆل دکەن گەلەکا گرنگە مەثەلەن ئەم بێژن هەکەل گەل عائلێ ئەم ڕوونێن و باخڤن و و مەثەن تەوعی نە بەس بدەنە وان ژن و کچان بەلکی تەوعی بدەنە کەسێن ئاینی بەلکی تەوعی بدەن جیهاتێن ڕاگەهاندنێ بەلکی ئەم تەوعیا ئەف ئەڤ هەموو جیهاتن محتاجن کو ئەم بگەهن و گەل پاخڤن دا بتر ژن مافێ خو بزانت و نەفسی وەختیشی گەلێک ئەم سەر هندێ شۆل کەن کو مافێ ئافرەتێ یان بەلکی مساواتێ نێڤا ژن و زەلام دە بکەفتە گەل سیستەمێ تەعلیمی یێ ئبتیدائیێ یان ئیعدادیەن کولیێ چونگو ئەم بینن گەلەک مە. gelek xedemat pêşkêşî wan taliba kirîne. Ew taliba gelek mihtacî hindê ne. Piştî texerec bin bizanin yan belkî meselen belkî sîstemê dîrasa xwe de bizanin ku misawat çi ye, mafê efretê çi ye. Ne ku ew e heke meselen em wek rêxiraw de'mê jinê bikin wisa bête diyarkirin ku em tehrîda jinê dikin ser zelamî. Merema me ne ew e. Merema me ew e ku em bez musawatê nîva jin û zelamê bikin û jin kes kes heqê kesî dî nexwit wek însaniyet musawat hebit û ev e. لە ژ لە دهۆک دا ئاستی پەیوەندیکردنی ژنان بە ڕێکخراوەکانەوە چۆنە؟ ئەو ژنانەی کە لەناو ڕێکخراوەکانە و دەزگا جۆراجۆرەکانی ژناندا کار دەکەن ڕێژەکانیان چۆنن؟ ڕێژەکان دڵخۆشکەرە لە ئاستی پێویستدایە؟ وەڵاهی وەک من گوتی پشتی 2014 یعنی بەلکی بەری هینگی گەلەک رێژەکە گەلەک گەلەکا کێم بوو بەلکی چەند هەند کەسانت ئەم قارم بژن چەند کەسانت بوون بەس پشتی 2014 دا ئەز بیرم نزبا کارکردنا ئافرەتان ناف رێکخراوان یان نە بەلکو رێکخراوان بەلکی گەلەک جیهاتن دیێن حکومی جیهاتن عام نسبەتا ئافرەتا گەلەک زێدە بوویە ئەڤەشی گەلەک شتێکی باشە ئەم بینن کو ئەڤە سەبەبەکە بینت کو ژن یا گەهتەوی حەدی ڤێت ئیعتیمادا خو بدەتە سەر خو مادیەن یان دەرکەڤت و ڕێژا گەلەکا باشە و ئینشاڵڵا دە پێش کەڤت. باشە خاتوو گوڵچن دیارە بەستنی با بڵێین کۆڕ و سیمینار و ئەو چالاکیانی تایبەتە بە مافەکانی ژنان کاریگەری ئەرێنی لەسەر هۆشیارکردنەوەی ژنان بەجێ دەیەڵێت بۆ ئەوەی ئەو توندوتیژیانەی بەرامبەریان دەکرێت قبوڵ نەکرێت. بە شێوەیەکی گشتی ڕێکخراوەکان تا چەندە دەتوانن جیا لە هەڵمەتەکانی توندوتیژی بەرامبەر بە ژنان کە ماوەی دوو هەفتە لە 25 نۆڤەمبەر ماوەی دوو هەفتە درێژەی هەیە بەدەر لەو کاتانەش ئەم چالاکیانە بوونیان هەبێت تا ژنان هۆشیارتر بن. ئەکید رێکخراوان ژنان دەورەکی باش هەیە بۆ هشیارکردنی ژنان سەر مافرەتێت وان سەر مافێ وان ئەز بینم رێکخراو گەلەک هەکە دەعماوێ بێتە کرن نە بەس بەلکو ئەم بینن نهۆ دەعما رێکخراوێن نیڤدەولەتی گەلەک کێم بوویە بۆ وان رێکخراوێن لۆکەل بینم هەکە مەثەن تەنسیقەکە باش هەبت رێکخراو گەل حکوومەتێ لگەل مەثەلەن رێڤەبەرێ رۆشەنبیری ل هەر جیهەکێ هەبت هەکە تەنسیقەکە باش هەبت و ئەز بینم یا تەنسیق هەکە هەتا حەدێک یا باشە بتر دێ قارن شۆل کەن سەر دیارکردنا مافێن ئافرەتان یان کێمکردنا تەندوتیژی چەنگ و ڕێژە ڕێکخراوێن مافێن ئافرەتە زێدە بوویە ئەڤەشی گەلەک تشتێکی باشە کو بتر بهێلت ئافرەت بۆ مستەقبەل بزانێت حەقێ وێ چەند چییە و مساوات هەبت و ئەز بینم گەلەک بۆ پێشت کەڤت بۆ ئینشاڵڵە ساڵە هاتی دێ بتر ژن مافێ خۆ زانێت. بەڵێ گوڵچن خان کار و چالاکیەکانتان تەنیا لە سەنتەری شارەکاندایە تەنها لە سەنتەری دهۆکدایە یاخود قەزا و ناحیەکانی ناوچەکەشی گرتووەتەوە؟ نا ئەم وەک رێکخراو مە گەلەک پرۆژە هەینە المنطقات مختلفن مثلا هما الدهوكي سنتر هەینە مە کۆمەڵگەها شاریا الکەمپن جوداین ئاوارە ین شیخانی ین زاخۆ لحەموو القەزا و ناحیە ئەم پرۆژەی مە هەیە و ئەم وان خزمەت و وان خەدەمات و ئەوێ مە هەینێت ڕێکخراوێ ئەم پێشکێشی بکەن. بەڵێ زۆر سپاس بۆ بەڕێز بۆ ژنە و کچە. بەڵێ زۆر سپاس بۆ ژن و کچە بەلکی بۆ دەنگجارە بۆ زەلامە. بەڵێ. پەیامەکە گەیشتەوە. بەڵێ زۆر سپاس بۆ زۆر بەڕێز گوڵچن شکور بەرپرسی پرۆژەی ڕێکخراوی ئێمە زۆر سپاس بۆ تۆ سپاس بۆ ئەوەی کە لە بەیانی کوردستان نیوزدا لەگەڵمان بوویت.